مېنىڭ ئىسمىم ئابدۇرېھىم غېنى، گوللاندىيە پۇقراسى. 3 يىل بولدى شەرقىي تۈركىستاندىكى ئاتا-ئانام ۋە ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن 19 كىشىدىن بولغان بارلىق ئالاقەم ئۈزۈلدى. ئۇلار ھاياتمۇ، ئۆلدىمۇ، خىتاينىڭ جازا لاگېرى ۋە تۈرمىلىرىدىمۇ بىلمەيمەن. ھازىرغا قەدەر ھېچقانداق ئۇچۇرغا ئېرىشەلمىدىم. گوللاندىيە ھۆكۈمىتىگە، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە ئىلتىماس قىلدىم. گوللاندىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاي ئەلچىخانىسى بىلەن بىر قانچە قېتىم بۇ ھەقتە ئالاقە قىلدى. خىتاي ئەلچىخانىسى مېنىڭ 19 ئائىلە ئەزالىرىم ھەققىدىكى ئۇچۇرلارنى سورىدى، ئەۋەتىپ بەردىم، ئەمما ئۇلار ھازىرغا قەدەر ھېچقانداق جاۋاب بەرمىدى. 2020-يىلىسى 8-ئاينىڭ 12-كۈنىدىن 14-كۈنگە خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا تىنچ شەكىللىك نامايىش قىلدىم. خىتاي ھۆكۈمىتىگە 19 ئائىلە ئەزامنىڭ ئىز-دېرىكىنى قىلىپ يازغان خېتىمنى تاپشۇرۇپ بېرىش جەريانىدا گوللاندىيە ساقچىلىرى تەرىپىدىن قولغا ئېلىندىم. بۇنىڭدىكى بارلىق مەسئۇلىيەتكە خىتاي ھۆكۈمىتى مەسئۇل، جاۋابكار. مەن بۈگۈن خىتاي ھۆكۈمىتىگە شۇنى جاكارلايمەنكى، بۈگۈندىن باشلاپ 2020-يىلىسى 8-ئاينىڭ 26-كۈنىگە قەدەر خىتاي ھۆكۈمىتى 19 ئائىلە ئەزالىرىم ھەققىدە تەپسىلىي ئۇچۇر بېرىشى كېرەك. ئۇلار ھايات بولغان بولسا قەيەردە، ئۆلۈپ كەتكەن بولسا نېمە سەۋەبتىن ئۆلۈپ كەتتى، خىتاينىڭ جازا لاگېرى ۋە تۈرمىلىرىدە بولغان بولسا نېمە سەۋەبتىن جازا لاگېرى ۋە تۈرمىلەرگە قامالدى، ئىچكى ئۆلكىلەرگە قۇل ئىشلەمچىگە كەتكەن بولغان بولسا قايسى زاۋۇتتا، قايسى ئۆلكىدە، بۇ ھەقتە تەپسىلىي ئۇچۇر بېرىپ، مەن بىلەن ئۇلار نورمال ئالاقىلىشىشنى ئەسلىگە كەلتۈرۈشنى تەلەپ قىلىمەن. ئەگەر خىتاي ھۆكۈمىتى يەنە جاۋاب بەرمەي قېلىپ قالسا، مەن خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا تىنچ شەكىللىك نامايىش قىلىمەن. شۇنداقلا پۈتۈن دۇنيادىكى ئاتا-ئانىسى ۋە ئۇرۇق-تۇغقانلىرىدىن ئايرىلىپ قالغان، ئىز-دېرىكى قىلالمىغان ئۇيغۇرلارنى سەپەرۋەر قىلىپ، دۇنيا خاراكتېرلىك خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا تىنچ شەكىللىك نامايىش قىلىشقا ھەرىكەتلەندۈرىمەن.